ڪونه ٿي هاڻي ڌوئانس، وسعت ئي نه بچي آ. سڄا لڱ سور ٿا ڪن، باهه ڏئي ساڙي نه، جاء هيترڙي. وري هتي هن کي ٻاهر رکيو ٿي. ڪيترا دفعا توکي نه ڪيو ته بابا هن کي ٻاهر نه رک. ڪاٿي رکان؟ ڪهڙي جاء آ؟ ها؟ ڪاٿي رکان؟ بابا ڪمري ۾ رک نه، تون ڏينهن به ڪوئا کائي ويا هن کي ته تون ٻاهر رکي ڇڏ، خبر اٿئي گهڻي جو مليو آ؟ ڪوئن ته ايڏو آزار ڪيو آ، چوانء ٿي دوا آڻي ڏي ڪوئن جي ته اها رکان، اڄ به ڪپڙا ڌوتا اٿم ته چار ڪوئا هن ۾ مري ويا اندر. ته پوء ٻاهر ڇا جي لاء رکين ٿو؟ پاڙن پٽيا توکي چيو آ ته ڪمري ۾ رک نه. ڪهڙا ڪمرا اٿو، بنگلا اٿو، هڪڙو ڪمرو آ جنهن ۾ وچ تي پردو هڻي ٿا پاڻ سمهون، هيڏانهن خودو ستو پيا، ڇڙو پاسو اٿلائي ته کنگهي ٿو، اهڙي ڪا سل اٿس. ماڻهو گهر ۾ ڏک سک ڳالهائي ئي نٿو سگهيس، گڏ پيو آ ڪمري ۾. بابا سيء ٿي لڳي ڏسي ڪيڏا سيء هيا. توري من ۾ سمهي آ نه مال واري ڏي. هر ڪنهن کي بخار زڪام لڳو پيو آ ته سيء آ ته ظاهر آ ٻاهر اونهارو ٿيندو ته سمهندو ٻاهر. ڀاء ننڍڙو آ. اونهاري ۾ به ڪونه اونهاري ۾ به کٽ کٽ سان گڏ هڪڙو پکو آ اهو سولر جو ته گڏ پيو آ حياء ئي ڪونهيس ڪا غيرت وڃي مري اوطاق ۾. اسان پکي ۾ پيا هجون ڀاء اسان جو جيڪو آ گرمي ۾ مري ٿورو خيال ڪندا ڪيو انسانيت بابا سکو انسانيت سکو. هي هاڻي ڪوئن کي مار اندر رکان پيو تون ڪپڙا ڌوئي ته ماڻهو فضيلت ڪري ٻاهر رکي نه. مان ٿي چوانء مان کي ڪوئا مار دوا آڻي ڏي ته مان سڀئي جيڪي ڪوئا آهن نه ۽ گهر جو نقصان انهن سڀني کي زهر ڏيندم ڪوئن کي به تنهنجي ڀاء کي به جان ڇڏايان. وڏي اچي ڀلي ڳالهه ڪئي ماڻهو خوش ٿيندا هار وجهندي اچي هڪ انسان کي به ماري سادار به ماري سادار کي ڏس اڳي ظلم ٿورو لڳو پيو آهي اسان انسان جي مٿان ڏسي ٿو ڪيڏو الله جو ڪڙڪي ٿو پيو ته خيال ڪيو بابا انسانن جو به خيال ڪيو الله جي جيڪي مخلوق آهي انهن جو خيال ڪيو جانور مان ڪهڙو ڏوهه ڪيو مان ڪهڙو ڏوهه ڪيو جو مون سان آزار ايڏو خودوء جو خودو هت پيو ئي پيو آهي نڪري نه گهر کان ٻاهر نه ڳالهائي ٿي ساهه ڪيان توسان نه ڪجهه چئي ٿي ساهه ڪيان الله توکي چپ ڪيون ماٺ ڪيون اندر جون مٺيون اندر ۾ نه ڳالهايان نه ٻولهايان الله توهان کي ڀاء ڪو سمجھ ڏي صحيح چوندا آهن با ڌاري ڌاري هوندي آ شادي ڪيو ته پنهنجن مون ڪيو. ها پوء ڄڻي ها نه پڙهيا پنهنجن ته کنگهيو ئي ڪونه آڱوٺو ڏنو پنهنجي هي ته ابي جو احسان آ اهو ته اسان جي جهيڙا ٿيل آ پاڻ ۾ نه ته اسان تي اسان جو پنهنجي خاندان ۾ سهڻيون سهڻيون ڇوڪريون آهن. بيشڪ وڏيون سهڻيون ڏٺيون ته سڀ ڏور ڏاند هاڻي هل ته مان وائپر نه هڻايان وري توکي منهن جو مان کي ڪم پيو آ وائپر هڻندي مڙس کي تون هاڻي ڪم پيو آ نه ڪم پيو آ اهو عزت آ مڙس جو وائپر هڻندي يا پرتي ٿي هڪ ته تو خبر آهي 24 هزار جو مشين ورتو آ مان. 24 هزار جو کڻي نه هجيو 50 هزار جو هجيو مان کي سک نه آهي گهر ۾ بس ها نه کڻو اتي رکو. اڃا ڇا جو سک نه آهي توکي؟ ها ڪوئي سک ڪونهي ڪو. ڪوئي سک ڪونهي ڪو. اڃا توهان کي اسان مڙس جو سک نه آهي ته ڪوئي سک نه آهي نه بس نه آهي سک نه آهي. اندر ڪن نه ڪرڻ ڏينديمانء نه رکڻ ڏينديمانء. مان اندر رکندم ڏسان تون تو ها تون رک تون اهڙو معتبر آ مان باهه ٿي ڏيان ڪمري کي ئي تيلي ٿي هڻان ڪمري کي ئي تيلي ٿي هڻان ته جان ڇٽي اهي ٻه هنڌ به سڙن وت چڱو آ. يار تون الله توکي سمجهه ئي نه تون هتي ڇانورو آ نه پئي هجي نه مون کي سهولت آ نه ڪپڙن ڌوئڻ ۾ ڪير ڪڍي ڏيندو. اسان جي هٿ ۾ بندوق ڪونهي. ڪڍي ڪير ڏيندو وري مان کي. ڪڍي ڪير ايڏو هٿارو ڏس اٿئي پنهنجو ايڏو باڊي ته ڏس ها رڳو کائي کائي کي رڳو سوکا ٿيا آهيو. کائي کائي مان کان مشين ڪونه کڄندي مان کي سور آ پٺيء ۾. مان کڻان ٿو نه پاڻ بس. نٿو وٺائين ته مان کڻان ٿو نه پوء باقي مٿو ڇا جي لاء ڀڙ ڀڙ ڇو ٿو ها ته بس مشين اندر پئي هجي تون ڀاڻي ستا پيا هجو ٻئي ڄڻا ڏند ڪڍي پيا هجو مان سمهان ٿي پڌر ۾. سمهنداسين اسان ڀاء کي به مان تنهنجي ڪري گهرو نه ڪڍندم. تون مان ٿيو چوان ته تون پنهنجي ڀاء کي پاڻ سان گڏ سمهار مان وڃان ٿي گهر ڇڏي. مان وڃان ٿي گهر ڇڏي. پنهنجو ڀاء هٿيڪو ڪر. هٿيڪو ڪر. جا ڀاء کي ڪڍون جا هي گهر ۾ نه رهندو. اهو ته ٽي ڀاتي گهر ۾ آهن ڀاء ٻيو ڪير توسان رهندو هتي. ڪير رهندو. ڪڍيس نه ته الله ڏيندو پنهنجا ٻچا به ويهي نه ٿا ساهه ڪيون. هلو چوان ٿي ٽر تون ڇڏ دڳ. کڻ مشن. مان کڻان ٿي هل بابا. هل. پاڙن هل ٽر. هار ڪا پئيو. مولا ڪو زال کو ڏي عزت وارو هي کو زال آ هي ته اسان جو ابو ڀلو هن کو اهو موچڙا هڻندو ايڏو ڪاڪڙو ته نه هڻندو الله ٽي دفعا ٺارايو آ ڪوئن کو مشين ڪوئا کائي ٿا وڃن وري ٻاهر ڪڍي رکي ڇڏي اٿس ڪپڙا ڌوئي ٿي هي چي ماکي او آڻي ڏي ڊرائر مشين ڊرائر جوڙو منهن آ هن جو او خدو، او پاڙن پٽيا.